موبائل تاں اونویں ٹریس تھی ڳئے ہوسن، اے پکی ڳالھ ہے، ٹریس تھی ڳئے ہوسن۔ دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اظہر ولاگ۔ دوستو، موبائل تاں جیڑھے چور چا ڳن، بس یار، ہنیں کنے اللہ پچھسی۔ اتھاں ہی دنیا تے کھا ویسن، اڳلے جہان تاں پان ہر مسلمان کوں ݙیوݨے نا۔ اگر ہک ذرہ برابر وی گناہ ہووے نا، لیکن اڳلے جہان ضرور پان ݙیوݨے۔ دوستو یار، ہنیں دے موبائل کہیں کم دے وی کائنی، کیونکہ مہنگے موبائل ہن یار، او استعمال وی نہیں کر سڳدے، کیونکہ اڄ کل چھوٹا جیہا موبائل ہووے نا، اے چھوٹے موبائل ہینڈ سیٹ جیڑھے ہن نا، ہن اے وی ٹریس تھیندن، اے وی ٹریس تھی ویندن۔ لیکن یار، او بھکا مرن یا کتھائیں گم کر ݙیون، او تاں یار ویلا منڈا دا نقصان تھی ڳیا نا۔ بس یار، دعا کریندے ہیں یار، ویلا منڈا دے موبائل جلد از جلد چور مل ونڄن تے، لیکن او کوشش تاں ہنیں دی ہوسے یار، چوک منڈا آلے پولیس افسریں دی، ہنیں پولیس آلیں دی، پنجاب پولیس آلیں دی، کہ اللہ کرے یار جلد از جلد چور پکڑے ونڄن۔ تے یار میں آہداں کہ کمنٹس میں ولا وی ݙٹھن، اے پئن کہ یار ہندے نال کوئی لوگ ایہو جیہے بندے ہن جیڑھے آہدے پئن کہ یار صحیح تھئے۔ یار قسم دی، یوٹیوب تے سرچ کرو ویلا منڈا ایکسپوز، تہاکوں ہک ویڈیو کیا، تہاکوں ہزاراں دی تعداد ویڈیو مل ویسن، جیندے اندر ویلا منڈا دا لوک گلہ کریندے کہ یار اے خراب ہے، اے ایں ہے، ساکوں جواب ݙیندا، فون نہیں کریندا۔ لیکن اڄ تئیں یوٹیوب چینل تے ونڄو ویلا منڈا تے، اتھائیں ݙیکھو، کئی ویڈیو جی کائنا ہوسی کہ او اپݨے فین کوں یا کہیں یوٹیوبر دے نال آہدا پیا ہووے کہ یار میݙے نال ہی ایں کیوں آکھی، ویڈیو کیوں بݨی۔ بس میں سلام کریندا اوندی بہادری کوں۔ بس دعا ہے کہ اوندے موبائل لبھ ونڄن۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، چینل سبسکرائب کرو تے ول ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ۔ کہیں کیتے وی کہ یار میݙے نال یار ایویں لوک آہدا پئے، لیکن او کبھی وی ایں کہیں اندازے نال کائنی آکھیا۔ لیکن میں امید کرنا کہ تساں بھرا جتھاں وی ہوسو، ٹھیک ہوسو۔ تے اڄ دی ویڈیو اتھاں ہی ختم کریندے ہیں کہ ہی دعا نال کہ جتھاں وی رہو خوش رہو۔ تے اگر اے ویڈیو اچھی لڳی، چینل سبسکرائب کریسو تے ول ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ۔